عائشہ رحمان، او ساݙی نیاݨی، او ساݙی دھی، او ساݙی الاوݨ والی ٻچڑی، جیڑھی الا کے ہک حق دا ساتھ ݙتے، مظلوم دی حمایت کیتی سی، محرومیں دے حوالے نال الیندی ہے، اوندے اتے اڑان اخبار والے جیڑھا نوٹس بھیجے، ڳالھ کریندے ہیں تھوڑی جی۔ اعظم خان، کیا حال تہاݙا؟ ٹھیک ہیوے، خوش ہو؟ تے اڑان اخبار دے حوالے نال عائشہ رحمان دے جیڑھے نوٹس بھیجے نے، تساں کیا آکھݨ چاہندے ہو؟ ݙیکھو بھائی صاحب، اڑان اخبار دے حوالے نال جیڑھی عائشہ لغاری صاحبہ ڳالھ کیتی ہے، میں تو اوکوں بہتر سمجھدا کہ اوں اچھا عمل کیتے۔ اوندا دفاع اساں سارے لوگیں دا حق ہے، اساں کوں کرݨا وی چاہیدا ہے۔ اوں ظلم دے خلاف ہک آواز اٹھائی ہے۔ ساݙی سرائیکی دھرتی دی دھی ہے۔ اگر اس قسم دے درندے ایجھے اخباریں اچ، اساں انہاں دی بھرپور مذمت کریندے ہیں۔ اعظم خان دا موقف ہے سی، اڑان اخبار اپݨے آپ دو ݙیکھے، ݙیکھو بارگاہ وچ، مسجد وچ وی لوگ پیہہ ویندے رہندن، کوئی پتہ نہیں ہوندا کینجھا بندہ ہے۔ تے اگر ہک اخبار وچ ایہو جہا بندہ لڳا ڳئے تے اوندے اتے ٻال نے نوٹس کیتے، ایندے اتے ناراضگی دی ڳالھ نہیں بݨدی۔ او ٻال ماشاءاللہ وکیل ہے، اور اساں نہیں چاہندے صدیں توں ساݙی اے خاموش تے گنگی دھرتی دا حلق ہݨ وی بند کیتا ونڄے، کݙاہیں نہ تھیوݨ ݙیسوں۔ اساں اپݨی اوں دھی دے نال کھڑے ہیں، اوں ٻچی دے نال کھڑے ہیں۔ ٹھیک ہے، اگر اڑان اخبار دی کوئی دل آزاری تھئی ہے تے میں فضل عباس ظفر بذات خود انہاں کولوں معذرت کریندا ہاں۔ پاکستان زندہ باد۔